Bismillahirrahmanirrahim. Donc, salam alaikum. Donc, quand je fais les activités de A17, les vidéos, j'ai déposé les quatre premières. Les autres, donc, je considère que vous pouvez les travailler. Je reviens sur le récap et le résumé des activités à travers les commandes, à travers les différentes commandes, les kainin, comme objectif au niveau de ces éléments-là. Donc, j'ai déposé déjà sur le dossier de partage qui a donc le fichier HEDA. Vous pouvez le télécharger. On va trouver éventuellement les éléments associés avec ça. Donc, نمشيو rapidement, نشوفوا chacune de ces commandes. ونشوفوا chacun de ces objectifs. لأن بالنسبة لي هادو ce sont des éléments clés à considérer. Première des choses, donc l'accès la machine virtuelle. Donc, comment faire. Il faut vous accéder donc comme l'utilisateur qui est connecté, donc c'est user 1, c'est le who. On peut faire éventuellement un switch user pour éventuellement changer en tant qu'administrateur. L'administrateur donc a de route. Qui est l'invite de commande, qui est le dièse, ou qui est le dollar pour différencier éventuellement les différents éléments. Quand on a la première commande, l'aide, c'est éventuellement à travers le man. Man ls, par exemple, quand on l'aide à la commande ls avec l'ensemble des options. Pour quitter, bien sûr, c'est culon pour quitte. Sinon, il a ما كنبغيناش نديرو man. كاين des commandes اللي كديروا ليها la commande -h. Bien que le -h عنده une autre signification. Donc, كاين اللي فاش كديروا -h qui attaque éventuellement en human. يعني un affichage en humain. Ça veut dire quoi? دابا donc إذا درت هنايا la commande ls-l -l كتعطيني les détails, كتعطيني en long. إذا درت ls-lh كتعطيني un affichage mais qui doit être éventuellement en human. هنا la différence اللي غادي تبان ليا éventuellement par rapport à ces éléments là. لاحظوا بأن ديجا هنايا total 8 وتكتبات لي واحد 0 كا تزادت ما بين لا بروميير إلى لا دوزيام. هيومان اش كتعني؟ كتعني ان اوليو باش يكون عنده دي شيفر كبار، سورتو فاش كيكونوا لي شيفر كبار، qu'est-ce qu'il fait? Il va regrouper ces éléments là en tant que kilo, méga et giga. Donc il faut éventuellement considérer ça. Donc human h généralement c'est human لان كاينين بعض المرات كتلقاو بان بار اكور بحال اتفقوا على هاد لي زيليمون على اساس ان الا لا داخل كانت كتستعمل شي حاجه نخليوها كتستعمل هذاك ليليمون. واخا كتقول لي ولاد باش غادا تستعمل. Donc on peut éventuellement avoir le ls-help. D'accord? ls-help كتقدر تعطيني éventuellement l'aide اللي كاينه عندنا هنايا. Donc si vous voyez ici, ça c'est l'aide qui a été affichée à travers la commande ls-help. Utilisation ls option. Yani c'est la même chose que le man associé avec ça. Donc, commande help, من بعد شفنا switch user, c'est éventuellement changer entre les utilisateurs. Généralement, quand on dit switch user, SU, espace le nom de l'utilisateur, autre que le route. Le route, il a besoin de 12 lots. Là, ما تحتاج أنك préciser. Il suffit de faire le SU. Who, شفناها هي qui se connecte actuellement. Le nom du terminal, le terminal اللي حنا فاتحين به la session ديالنا شنو سميتو. Donc هنا exemple ديال هاد لا سيتوياسيون هادي. Donc il a درت له TTY. اش كيقول لي؟ كيقول لي ton terminal c'est le 0. D'accord? Donc ça c'est éventuellement le terminal qui a été utilisé pour cette situation là. Pour afficher la date et l'heure, c'est la commande date. Donc je fais la commande date, donc ça m'affiche la date et l'heure. Ou la même chose, je peux faire date-help. Je vais éventuellement comment utiliser les paramètres associés avec ça. Donc on va retrouver qu'il y a plusieurs éléments qui peuvent entrer dans la date. On peut éventuellement changer cette date et heure. On a la possibilité éventuellement de changer la date et l'heure. Autre chose, donc on a le hostname, le nom de la machine. La machine, elle dispose d'un nom.
avec la suite, vous allez voir que كنقدروا نديروا ليه un FQDN, un fully qualified domain name. بحال دابا هنا نسموها local host point local domain. نقدر ندير انا host name لا ماشين ديالي بغيت نسميها autre chose، غادي نسميها par exemple M1 machine 1. D'accord, point test.com. Donc je reprends la commande hostname, donc je vais retrouver éventuellement ce nom associé avec ces éléments. Donc c'est un nom de machine dans un domaine. La création des fichiers peut se faire à travers plusieurs éléments. Il y en a plusieurs manières pour créer un fichier. La plus simple reste touch. Touch T1, T2, T3. Ça va créer éventuellement trois fichiers. Trois fichiers ont été créés T1, T2, T3. Supposons que je créer un fichier اللي عنده هاد السمية هادي. نقدر ندير هنايا le double guillemets. Vers la fin, je ferme avec double guillemets. ls شيعطيني ها هو un nom de fichier qui s'appelle T1, T2, T3. Ça c'est un seul fichier. Une حاجة أخرى qu'on peut utiliser, c'est que je lui dis T1. ولكن غنقول له شتي هاد l'espace اللي غادي يجي من بعد tu vas l'ignorer. Espace. كنديروا l'anti slash. L'anti slash بحال كتقول له le caractère qui va suivre ne le considère pas comme étant un caractère spécial لأن l'espace normalement كانت caractère spécial حيت كتفرق ليا ما بين السمية ديال البرومي فيشي والدوزيام فيشي. هنا كنا نقولوا لا اعتبرها كاركتير عادي حرف عادي بحال درت لك 3 4 5 6 espace تا هو اعتبره حرف عادي. T2 la même chose غادي ندير s anti slash T3 ولا espace T3 ça marche anti slash. هنا علاش غادي نزيد ان نوتر لان فينالمون الفيشي T1 T2 T3 كان ديجا كريي غادي نسمي هادي. دونك هاد لا كوموند فاش درتها بهذا الشكل هذا خلات ان داك ليسباس ما بقاش كيعتبر كوم ايتون اسباس ديفيرون دو ليسباس نورمال. ها هو كريا لي ان فيشي ça revient faire les guillemets, c'est plus ou moins la même chose. Ça a inhibé, ça a annulé l'effet ديال هذوك les caractères spéciaux. Donc touch كاينه une autre manière pour créer un fichier كنديرو inférieur T5. نشوف هاد لا مانيير هادي ولا l'inverse si je me trompe pas. Donc supérieur T5. Oui. ls qu'est-ce que ça fait comme création? Ça a créé un fichier. Supérieur هي بحال كتقول له صيفط شي حاجه ل T5 et du moment que rien n'a été قبل داك supérieur حيت supérieur c'est la redirection بحال كتقول له je veux que tu envoies le résultat vers tel élément. ولكن اشنا هو اللي كاين قبل حتى شي حاجه. donc du moment que ما كاينه حتى شي حاجه donc c'est éventuellement un vide qui a été envoyé vers T5. داكشي اللي جينا نديرو la commande more T1 خاوي more T5 la même chose c'est un fichier qui est vide. touch ولا supérieur avec le nom ديال le fichier كتعطينا des fichiers qui sont vides. من بعد كاين un lien vers un fichier, le lien ou le lien symbolique. شنو هو le lien et le lien symbolique? supposons que j'ai un fichier غادي ناخذ هنا un fichier وهنا غادي نديرو éventuellement le vi T1 نبدلو شويه في هذاك الفيشي vi فاش كتدخلوا لها c'est un mode في الاول اللي كيكون ان مود ايفونتويلمون كوموند خاصك تسيزي شي كوموند شي اوردر تعطيه الاوردر. شنو هو الاوردر كو جو بو لوي دوني؟ كاينه اما اي بوغ انسيرت ولا اب بوغ ابند بحال بغيتي تزيد ولا بغيتي تانسيري. دو فاسون لي في بلوز او موان قريب غير واش كيزيد من بعد الكاركتير اللي هو فيه ولا قبل الكاركتير اللي هو فيه. هنا غادي نديرو انسيرت غتكتب هنا تحت انسيرت on va commencer à écrire. Ça marche. Donc on va saisir éventuellement un ensemble d'éléments. من بعد كدير échappe علاش؟ باش تخرج من لو مود انسيرت. échappe خرجت من لو مود انسيرت وكنبغي نقول له بغيت ندير ان اوردر جو فو كيتي دونك كدير دو بوين جو كومونس بار دو بوين بحال كيقول له اعطيني ان اوردر جو ماتون ان اوردر. quel est l'ordre que je peux recevoir? donc je peux faire éventuellement W. شنو هي W؟ هي write écrire colon هي quitter. d'accord. write quitte نقدر remplacer ب x ça revient à write et quitte. autre chose que je peux faire quitte بوحدها ولكن الا درت quitte بوحدها غيقول لي بلاتي انتبه راه tu ne peux pas sortir لان الفيشي راه il a été modifié.
كيقول لي الفيشي تبدل وانت ما بغيتي تخرج، ولكن هو عطاني داكشي اش كيقول لكم فيت اتونسيون au message since last change add point d'exclamation to override. ça veut dire que الا بغيتي ديباسي هذا الاوردر هذا وبغيتي تقول له خرج peu importe deux points Q et point d'exclamation. ça marche. الا درت دابا هادي واخا بدلت واخا درت لي موديفيكاسيون il va quitter. bon c'est une chose qu'on ne veut pas, on veut faire éventuellement x باش نسجل. دابا الا درت مور T1 ها هو الفيشي فيه un ensemble de données. donc هنايا تعطينا éventuellement الفيشي فيه un ensemble de données. alors une chose que je peux faire c'est le LL. شنو هو ال LL هي ls-l. c'est un affichage long. داروا لها ابريفياسيون سموها LL. باش غنلقاو هاد القضيه ديال لابريفياسيون انكم كديروا الياس هما لي راكورسي من بين لي زالياس اللي كاينين. لاحظوا شنو كاينه الالياس ls-l وكاينه تيري كالر اوتو. هادي علاش كيبانوا لكم لي دوسيي بون كولور و لي فيشي بون اوتر couleur parce qu'il va les colorer. Ça c'est éventuellement un paramètre de la commande ls. d'abord فاش درنا ll شنو عطانا le fichier T1. ce qui nous intéresse pour l'instant هو le fichier T1. هاد le fichier T1 اللي حنا كرييناه on veut éventuellement ls-i. شنو عطاتني ls-i هنا كتبتها لكم هنايا. سي سكون ابل لي زينود. شنو هما لي زينود؟ لي زينود هو النمره ولا الفيشي ولا لي زانفورماسيون اللي كيتعلقوا بهذاك لو فيشي. c'est-à-dire que il y a un numéro dans lequel il y a des informations concernant le fichier. ولاحظوا بان كل واحد هو عطاه لي اينود ديالو. بحال دابا T1 الانود ديالو هو هذا. الفيشي T2 par exemple هو هذا et ainsi de suite. كل واحد عنده éventuellement un numéro représentant les informations d'accès. D'abord, ce qu'on va faire, c'est quoi? On va la commande ln. ln, il y a la commande permettant d'avoir un lien, link, lié. Alors, ce que je veux faire, c'est quoi? Ce que je veux faire ln f1 f1. Ou l'inverse. Donc je précise. Premier argument, c'est le fichier. Deuxième argument, c'est l'élément. Ici, ce que j'ai commis comme erreur, c'est quoi? C'est que le fichier est tout T. Donc ln T1, T1. Résumé. Je lui ai dit, je veux avoir un lien vers T1 qui s'appelle TT1. Si je fais ls, je retrouve le fichier T1 et je retrouve un autre fichier qui s'appelle le TT1. Ou ls-i. نشوف لك لي زينود شنو كيعطيني. الانود ديال T1 شحال كيساوي 1 million ولا 18 millions 38 399. TT1 la même chose. علاش la même chose? Parce que finalement راه هادو بجوجهم ce sont des accès vers le même fichier. باش غتبان لينا هاد لا سيتوياسيون لاحظوا دابا انا غادي ندير vi TT1 ça marche. وغنمشي غنسوبريمي باغ اكزومبل هاد لي لين كلهم غنخلي غير لا لين الاولى. الا بغيتو تسوبريميو رابيدمون بلا ما تدخلوا الفيشي كديروا دي ديليت. الا درتي دي دو فوا كتسوبريمي لك لا لين صافي. ولا غادي ندير دابا ايشاب دو بوين اكس باش نسجل ونخرج. دابا انا فينالمون شكون هو الفيشي اللي بدلت فيه TT1 ولكن اون رياليتي راني بدلت فيهم بجوج لان راهم بجوجهم كيبوينتيو على نفس ليليمون. بحال قلنا واحد ليسباس في الديسك دور بجوجهم كيمشيو ليه ولا بروف ان بجوجهم كيمشيو ليه هو الانود لان الانود هو فين لي زانفورماسيون ديال باش كنمشيو للديسك دور. باش غتبان ليا انا اللي درت مور TT1 سي نورمال هادشي خليت فيه لين وحده ولكن الا درت مور T1 غنلقى لا ميم شوز باسكو بجوجهم كيحدوا لنا نفس
نفس l'élément. Et c'est ce qu'on appelle un lien dur. كتقول لي ولاش غيصلح لنا هذا لو لين دور؟ بعض المرات كنبغي نحطوا للدوس ليوتيليزاتور الاولاني ونحط لليوتيليزاتور الثاني، بجوجكم كتاكسيديو لنفس الفيشي، ولكن واحد ما كتمشيوش لنفس البلاصه باش تاكسيديو ليه، كل واحد محط ليه ان اكسي ان لien vers le fichier. Quelle est la différence مع le lien symbolique ln-s. Alors ln-s t1 tt t1 زدت ان اوتر تي، لا درت ls اش كيكتب ليا؟ كيكتب ليا بان كاين t1 فيشي ديالي وكاين ان اوتر فيشي كي سابيل tt1، ولاحظوا بان لا كولور الي ديفيرونت. الا درت ls تيغي اي لي زينود غادي يبين لي بان هذاك عنده ان نينود ديفيرون. ميو كو سا الا درت ال اش غيبين لك؟ غيبين لك بانه تي 1 ها هو كاين الفيشي تي 1 لي زانفورماسيون ديالو، ولكن تي 1 اش كيقول لك؟ كيقول لك لا شتي انا تي 1 راه كنصيفطك للتي 1. دونك هذا سي ان فري راكورسي. الاخر سي ان لين سور لو ديسك دور بحال كيوصلني لو ديسك دور، وهذا سي ان راكورسي اللي كيوصلني للفيشي اللي هو كيوصلني لو ديسك دور. لا ديفيرونس فين كاينه؟ الا جينا سوبريمينا rm tt 1 حيدنا هذا الفيشي هذا ما ياثرش على التي 1، ولا حيدنا التي 1 ما ياثرش على التي 1 داكوغ، لان التي 1 غيبقى ديما كيمشي لهذاك لو ليليمون ça marche. دونك يبقى ديما كيمشي للفيشي اللي كاين عندنا. دونك ال اش كيعطيني؟ كيقول لي تي 1 باقي ما عندوش مشكل هو في تي، ولكن تي 1 ولا اون روج. علاش؟ لان كيقول لك انا كنمشي لواحد الفيشي تي 1 اللي ما بقاش، دونك عندي ان بروبليم. جو بوينت سور ان فيشي كي نيكزيست بلو. دونك بور ريزومي لو لين دور سي ان chemin vers le disque dur. porte vers le disque dur، باب كيوصلني للو ديسك دور. ولكن لين سامبوليك شنو هو؟ سي ان راكورسي اللي كيتستعمل فيغ ان فيش. من بعد كاينه اون اوتر كوموند كي بي دبليو دي برينت ورك ديريكتوري، كتقول لي البلاصه اللي انا فيها صا مارش. دونك انا كاين في هذا لو دوسيي اللي هو سلاش هوم سلاش يوزر 1. كاينه لا كوموند مكادير تيري بي. دابا هنا مكادير ناخذ لا كوموند مكادير دير تيست تيست 2 نلقى ديجا تيست 22 ميم لو فيشي 2 دونك كاين ديجا. دونك مكادير تيست 22 ls ها هو التكريه ديال لو دوسي كي سابيل تيست 22. بعض المرات انت باغي تكري ان دوسيي مكادير تيست 3 qui n'existe pas, ياك سلاش تيست 4 سلاش تيست 5. سي بون، يعني بغيت نكري تيست 3 وسط منو تيست 4 وسط منو تيست 5. دابا كون كان تيست 3 كاين وسط منو تيست 4 كان غيكري لي تيست 5 باسكو هذا هو الهدف بالنسبه له. لا دابا راه تيست 4 وتيست 3 بجوجهم ما كاينينش. دونك شنو غادي نقول له انا؟ غادي نقول له تيغي بي. تيغي بي سا فيدير كوا؟ سا دير كريي لي ميم لي بارون. يعني انت باغي تمشي تكري تيست 5 ولكن تيست 4 ما لقيتيش كرييه، ولكن تيست 4 باش تكريه لقيتي تيست 3 ما كاينش، دونك كريتها تيست 3. ودابا الا درنا ls غنلقاو بانه كريا تيست 3 سي دي تيست 3 ls نلقى بان فيه تيست 4. ولا درت له ls تيست 4 غنلقى بان في وسط منه كاين تيست. Donc ça veut dire que ça m'a permis de créer tous les éléments en même temps. Donc عندنا البارامتر هنا تيري بي. كاين تيري في بحال دابا كيف ما قلت لكم قبيله اش جينيرالمون كتعني هيومن، كتعني افيشاج هيومان. تيري في هذه حتى هي سي ان ارغيومون تري امبورطون، سي ان بارامتر تري امبورطون اللي كيلفو غوتينير. سي ان بارامتر اللي شنو هي لا سينيفيكاسيون ديالو؟ تو سامبلومون الفيربوس كتعني بافار، il affiche les messages ما يخلينيش سون ميساج.
Ça veut dire quoi? ناخذ مثال نرجعوا لهذا المثال اللي قلنا دابا غادي نديرو سي دي بوان بوان نرجع ايفونتوالمون اليوزر 1 غادي نقول له ام كادير كوموند دو توت الور ولكن غادي ندير دابا 31 32 42 53 باري دي دوسيي غير غادي ندير هنايا تيري بي في تيري بي في اش كتعني تيري بي تيري في تيري بي كتعنيني بارون كري لي بارون و تيري في كتعني فيربوس كريهم ليا ولكن اون ميم طون كتافيشي ليا لي ميساج اش قال لي كرياسيون راني كرييت 31 وعاد باش كرييت 42 و 31 وعاد باش كري هاد لافيشاج ما كانش كيافيشي ليا قبيل وهذا هو لامبورطونس ديال الفيربوس l'administrateur il utilise généralement le tiret V parce que ça lui permet de voir les messages affichés par le système. Pour accéder au dossier, bien sûr, qu'il y a le répertoire, qu'il y a point slash qui est représenté, il y a le dossier les NFI, point point qui est représenté le dossier parent. Cette القضية ديال point ou point point, ce sont des choses il a درتو la commande LL. ندخلو par exemple باش يبان لينا plus simple, غادي ندخلو داك تيست 3. LS دابا تيست 3 شنو فيه؟ انت في الحقيقه كيبان لك بان في ان سول دوسي اللي هو تيست 4 ولكن الا درتي ال اش كتعطيني؟ كتعطيني لي ديتاي ديال هاد ليليم واخا الا درنا ال اس تيري ا باسكو ال هي ال اس تيري ال اللي هي لون ولكن تيري ا سي اول سي افيشي تو لي فيشي ميم لي فيشي كاشي هنا كيبين لي بان راه في الحقيقه كيقول لي راه عندك ثلاثه ديال لي فيشي كاشي دونك الا درنا ال اس تيري ال ال كتعني اول لون كيعطيني كيقول لي راه عندك ثلاثه ديال لي فيشي اللي كاينين واحد سميتو بوين واحد سميتو بوين بوين شنو هو داك بوين هذاك بوين كيقول لك حنا فين كاينين هذاك هو البي دبليو دي والبوين بوين هو البارون ديالي هو اللي كيوصلني لعند لو بارون بحال عنده جوج ديال لي زيليمون ان فيشي كي لوي بيرمي ديتر sur la position actuelle ou un fichier qui lui permet d'être sur la position du parent. لأن ما تنساوش بأن كنا قلنا بأن tout est fichier au niveau ديال لينكس. باش كتقول tout est fichier كتعني بأنه même le dossier c'est un fichier. D'accord? Donc خصو des liens avec les autres. Donc c'est ce qu'il fait par rapport à ça. Donc le point donc أنا فاش غنقول له cd point هي بحال بقيت في بلاصتي ولا قلت له cd point هي بحال مشيت عند le parent ديالي. داكوغ داكشي الا بغينا ندخلو لتيست 4 نقدروا نديرو لا سي دي تيست 4 ça marche ولا حاجه اخرى نقولوا سي دي بوين سلاش تيست 4 و ça revient au même parce que le point حددتي ولا ما حددتيش هو ديما ديك لا بوزيسيون هي اللي كياخذها اون كونسيديراسيون. كاينه اوتر شوز كاينه سي دي تيلدا هاد لو تيلدا سي ان كاركتير سبيسيال qui veut dire quoi? Le dossier de l'utilisateur. Il مشيت للPWD كيعطيني سلاش روت علاش؟ لأنني أنا دابا خدام بالروت دونك الدوسي برينسيبال ديال الروت هو سلاش روت هذا بارتيكولي ولكن لو دوسي برينسيبال ديال يوزر 1 شكون هو سلاش هوم سلاش يوزر 1 ديال يوزر 2 هو سلاش هوم سلاش يوزر 2 جينيرالمون اون ديبوز سي فيشي لا دون لو سلاش هوم سي دي تيغي كترجعنا للدوسي بريسيدون اللي كنا فيه قبل وعندنا سي دي سلاش يعني هنا فاش لا كيسيون اللي كنا قلنا ديال لو شومان ريلاتيف اي لو شومان ابسولي يعني فاش كندير له انا سي دي بوين بوين سلاش بوين بوين اكزومبل ولا غادي ندير باغ اكزومبل ال اس ندخل سي دي تيست non c'était pas ça le dossier اللي كنت دخلت ليه قبيله CD ah oui parce que j'étais sur le user ياك slash home slash user 1 ls parce que j'étais dans le dossier ديال slash home slash user 1 j'aurais pu faire cd tirer et cd tirer شنو كدير كترجعني le dossier ça bascule entre les deux derniers dossiers donc شنو قلنا الا درنا دابا cd test 31 ls cd test 42 دابا انا دخلت
يعني دابا الا درت بي دبليو دي اش غيبان لكم؟ فين مشيت سلاش هوم سلاش يوزر 1 سلاش تيست 31 سلاش تيست 42 واخا سوبوزون كو جي في سي دي بوان سلاش بحال كتقول له خرج من رجع للبارون ديال 42 اللي هو 31 بوان سلاش ارجع لليوزر 1 بوان سلاش ارجع لهوم وي دونك ça veut dire que كل بوان كيطلع بنيفو كيطلع بمستوى اللي هو سوبيريور بارابور هذا. هذا شنو كنسميو؟ كنسميو لو شومان غولاتيف. كل مشي غادي تمشي لهوم دابا ندير سي دي تيغي رجعني لذاك لو دوسي ديالي ياك ولا لا؟ ها هي بي دبليو دي انا رجعت لهاد لو دوسي. كل بغيت نمشي لهوم كان ممكن باش ندير سي دي سلاش هوم. علاش؟ لان كنمشي ديريكتومون من لا راسين من سلاش هو لا راسين اللي عندنا بارابور سا. On peut éventuellement faire avoir une visualisation par rapport à la racine principale. كاينه لا كوموند تري بحال دابا لان بعض المرات كتلقاو روسكم بان فو نو سافي بلو لاربوريسونس كيفاش كدايره كدير لا كوموند تري اش كتعطيني لاربوريسونس ديال لي زيليمون اسوسيي افيك سا. داكوغ جو با سي واحد لارغيومون تري تيري ار الفرق بيناتهم شنو هو؟ Vous voyez, donc c'est reverse. Elle a inversé éventuellement le R, c'est reverse, c'est inverser éventuellement l'ordre associé avec ça. Je ne sais pas s'il y a d'autres paramètres. F, je nous donne ça tous les fichiers associés avec ça, avec éventuellement les éléments associés les home. Il y a des points, il y a à chaque fois le chemin associé avec ça. Slash user 1, test 1. Donc, c'est le chemin complet associé avec ces éléments. Donc, il faut éventuellement tester ces commandes-là. D'accord? ls, je t'envoie les éléments, je fais la commande ls. Donc, je fais ls-a, c'est all, afficher tous les fichiers. Les fichiers cachés, dans le système, ce sont des fichiers qui commencent par point. يعني بحال دابا انا بغيت ندير هنايا touch un fichier, créer un fichier. ولكن بغيت fichier secret 10 بوان. دابا الا درت ls كاين يوزر 1 ما كاينش سكريت. ولكن الا درت ls تيغي ا ها هو عطاني بان كاين فيشي سكريت. والفيشي سكريت جو بو اكريغ فيه vi بوان سكريت. ودخل كتب دير انسيرسيون اجوت ceci c'est mes mots de passe. D'accord, password 1 2 3 par exemple. Donc échappe de point X, j'enregistre. ls, le fichier n'est pas visible. Mort, c'est pour afficher. Point secret, qui il y a le contenu de vélo. Donc le fichier il est là, mais il n'est pas visible que par éventuellement l'affichage à travers A. -L, c'est un affichage long qui a les informations, les permissions. On a d'autres les menus. SH, S, c'est pour éventuellement l'affichage qui va se faire en human-sh, c'est size, la taille. Ou le H, c'est pour human. Donc size, je mets lié la taille. Ou H pour human. Humain. C'est-à-dire que human, je ne sais pas exactement. C'est en kilos, c'est en mégas, c'est en gigas, c'est... هنا بعض المرات خصنا يكون عندنا بحال دابا شي فيشي اللي هو دو غروند تاي باش يقدر يبين لينا éventuellement l'effet de cette situation. Donc R c'est reverse, récursif ça veut dire le contenu des sous-dossiers. يعني بغيت نشوف ماشي غير لي دوسي، بغيت لي دوسي et les sous-dossiers بحال دابا هنا باش يبان لينا هاد l'effet هذا مزيان. نقدروا نديرو سي دي نمشيو لا راسين ونديرو ls-r. وي دابا هنا شنو كيبين ليا؟ كيبين ليا كاع لي دوسي وكل دوسي كيبين ليا شنو هو لو كونتوني اللي كاين فيه في لي سو دوسي. بيان سور كون فو لونسي دي كوموند كياخذوا لكم الوقت بزاف فو فير كونترول سي. كاينه اون اوتر مانيير دانتيرومبر اللي هي كونترول زد ولكن هذه غير كدير ان
pas le pause. C'est-à-dire que CTRL-C, c'est pour un break, un arrêt définitif. Donc, R reverse, sort pour le tri de taille. Tri par date. Sinon, vous pouvez éventuellement ajouter dossiers et des liens symboliques avec des informations sur les dossiers. Donc, essayez d'utiliser avec les jokers. Les jokers, il y a l'étoile qui représente plusieurs caractères ou le point d'interrogation qui représente un seul caractère. Supprimer un fichier en dossier, normalement, on a la commande rm. rm-r f. Pourquoi le F? Le F, c'est éventuellement pour la confirmation. Je confirme. La confirmation. Je supprime sans confirmation, c'est force. Forcer la suppression. R, c'est éventuellement un répertoire que je peux éventuellement avoir par rapport à ces éléments. Donc, on va éventuellement un fichier ici, ou un dossier. On va dire cd home. cd user 1 ls. Un dossier que je veux supprimer, par exemple. Je vais supprimer le test 31. rm test 31. Tu ne peux pas le supprimer, c'est un dossier. Donc, tirer R. ولكن فاش درت tirer R شنو عطاني؟ قال لي est-ce que tu veux confirmer؟ كيطلب لي la confirmation. Donc, شنو غادي ندير؟ غادي ندير rm rf test 31. غادي سوبريمي وما غاديش يدير لا لا. المشكل سي كو كاين دي ديستريبيسيون شنو كتلقى فيهم انه واخا كدير بلا ما دير ديك الاف هو اصلا كيدير فورسي. هنا يفو فير اتونسيون لان قلنا كاينين لي زالياس ولي زالياس شنو هما؟ سي سون دي زابريفياسيون. صافي دير نقدر انا نجي ندير بحال دابا هنا rm هي rm تيري اي. انا شنو غنقول له؟ غنقول له الياس rm égale نفتح الكيومي ان سول كيومي وغادي ندير rm تيري f. ça marche. دابا فاش غادي ندير ls ok et je vais lui dire rm test. باقي لي الميساج ديال الدوسي لانني ما توشيتش انا لو تيري ار. شنو هو التيري اللي درت؟ تيري اف. دونك الا درت دايره تيري ار كيسكي لا في؟ لا سوبريمي سون كونفيرمي. علاش ما كونفيرماش ليا؟ بان لان تو سامبلومون ولات بالنسبه له ار ام راهي امبليسيتمون ار ام تيري اف. داك الشيء faut faire attention, il faut vérifier la commande rm qui peut éventuellement être faite. D'accord? Il faut éventuellement vérifier la commande qui peut être faite par rapport à ça. من بعد شنو عندنا cp c'est copier. Donc cp source destination. Copier un fichier من une source une destination. بحال دابا غادي ناخذ هنا ls عندي لي fichiers t1 t2 plusieurs fichiers qui commencent avec t. غادي نقول له cp t étoile ولا تي بوان دانتروغاسيون لان الا درت له تي بوان دانتروغاسيون يقول لي اللي فيهم جوج ديال لي كاركتير. دونك هادو ما داخلينش. داخل تي 2 تي 4 تي 3 تي 4. فين غادي نكوبيهم؟ غنكوبيهم في بوان سلاتش. يعني من هنا كاين واحد لو دوسي سميتو تيست 2 باغ اكزومبل. ندخل دابا لتيست 2 ls شنو غنلقى بان لي فيشي اون تي كوبي هاهم تي 2 تي 3 تي 5. هادو هما لي فيشي اللي درنا دابا la copie d'IAM. C'est ce qui va éventuellement offrir la possibilité de copier ces éléments. MV c'est déplacer ou renommer. MV ça me permet soit de déplacer soit de renommer. Nardo مثال MV T2 espace donc slash home slash user 1. Qu'est-ce que ça va faire? Ça va éventuellement déplacer. ولكن puisque فاش لقى في ديك البلاصه كيلقى un autre fichier qui s'appelle T2, il m'a demandé ce que vous voulez l'écraser. Donc ça veut dire que هنا بحال il me confirme l'élément. دابا الا درت ls je vais plus retrouver le T2. حاجه اخرى que je peux faire c'est que
Je peux faire éventuellement la commande MV pour renommer. D'abord, le MV T3 espace T30. انا ما حددتش البلاصه دونك اوتوماتيكمون البلاصه هي البلاصه اللي انا فيها الان بار ديفو ويكونسيدير لومبلاسمون اكطويل. دونك بحال قلت له ديبلاسي لي تي 3 اللي كاين في هذه البلاصه نفس البلاصه ولكن يولي تي 30 هي رونومي سا روفيان ا سا ال اس غنلقى تي 3 ما بقاش ولا في بلاصتو لو فيشي كي سابيل تي 30. Donc c'est une commande qui permet à la fois de déplacer et de renommer. بقى لنا l'éditeur قلنا قبيله l'insertion escape c'est la touche pour quitter W right quit point d'exclamation c'est pour éventuellement forcer. Placer un ordre كدير deux points باش تعطي un ordre associé avec ces éléments. بقات d'autres commandes بحال cat ناخذ un fichier éventuellement اللي عندنا هنايا cd ls ll نشوف شي فيشي اللي فيه اون تاي دونك بحال دابا داك تي تي 1 الا درت له 4 تي تي 1 او كيافيشي ليا نقدر ندير مور تي تي 1 بون الفرق بيناتهم شنو هو ان بحال كتافيشي ليا تو لو كونتوني مور الا كان الفيشي كبير كتافيشي ليا باج بار باج ناخذ مثال غادي نديرو في اي تي تي 1 نديرو انسيرسيون on va saisir plusieurs éléments. On va saisir jusqu'à ce que le fichier soit éventuellement sur plusieurs pages. D'accord? Donc, échappe de point X, je quitte. D'abord, le 4, TT1. Je quitte. Qui affiche, ولكن إلا لاحظتوا l'affichage, وحدة elle a écrasé l'autre. يعني ما بقاش كيتافيشي ليا كلشي. لأن دوك اللي كانوا الفوق هما تدرقوا. سي بون؟ دوك وحدين درقوا وحدين. اش غادي نقول له؟ نقول له علاش ما نافيشيش ليا بمور تي تي 1 مور اش كدير كتافيشي لك لابارتي الاولى وكتوقف ها هي 47% وكتبدا تزيد انت بشويه بشويه تقدر تزيد بلا فلاش تقدر تزيد ايفونتوالمون افيك لي اونطري pour éventuellement afficher les éléments. Espace, ça permet éventuellement d'afficher page par page. لاحظوا بان في الاول فاش درت هنايا عطاني 47 كون جو في اسباس غيدير بحال لو دوبل. Ça marche. L'espace ça a terminé. بغينا نافيشيو لا بارتي الاولانيه في الفيشي كنديرو هاد هي لا تيت هاد ديال تي تي 1 كتقول علاش هافيشا ليا غير هاد لي زيليمون 2 4 6 8 10 باسكو بار ديفو بالنسبه له هو 10 بغينا نافيشيو 5 هاد تيري 5 هنا كيف كندخلوا لي بارامتر دونك انا بغيت نافيشي من هذاك الفيشي 5 الاولين بغيت نافيشي 5 الاخرين سي لا كوموند تيل تي تي 1 تيل لا ميم شوز كتافيشي 10 الاخرين ولكن الا درت له تيل تيري 5 je vais afficher éventuellement les 5 derniers par rapport à ça. Donc à partir de là, qui prennent éventuellement donc le head, le tail, laisse ou la mort. بجوجهم كيافيشيو لنا plus ou moins le même résultat. Donc c'est affiché par page par page. شنو اللي بقى A4 la même chose, c'est consulter un fichier. كيبقاو لنا d'autres éléments انا غادي نعاود نرجع لهم دابا. Avant cela donc نشوف معكم la commande WC. بقات لنا une autre commande qui est WC. WC c'est word count. WC من ان فيشي اللي هو تي تي 1 اش كتعطيني شحال من لين شحال من مو وشحال من كاركتير كاين ايفونتوالمون بارابور سي زيليمون باش كتبان ليا جو بو فير ايفونتوالمون دبليو سي تيري ال تي تي 1 دبليو سي تيري دبليو وورد و سي كاركتير. Donc L pour line, W pour les words, caractères, les mots, et C pour les caractères qui sont éventuellement contenus dans le fichier associé avec ça.
كوا دوطخ دبليو سي 4 نعاودو نرجعو ليها في الاخر. نشوفو دونك اللي بقاو لنا هنايا. دونك شفنا الفي اي، شفنا 4 سورت. سورت سا بيرمي ايفونتويلمون دو تري ان فيشي. دابا الا درنا مور ولا نديرو كاريمون 4 تي تي 1 كتعطيني الفيشي. ولكن غتلاحظوا بان كاينه اف دي جي اف، يعني ني با تريي. باش ما نقولوش ليه حنا سورت تي تي 1 كيس كيلا في ها هو لاحظوا الفيشي تي تريي. كتجي كتقول لي واخا انا دابا فاش درت ليه سورت ما وقفش، درت سورت ولكن ها هو دوز ليا كلشي لي زالهم. هنا فين كيدخلوا عندنا سكون ابل لا ريديريكسيون. لا ريديريكسيون شنو هي؟ هي كتقول شتي لا سورتي ديال واحد بغيتها تستعمل كوم ايطون اونطري ديال لوطر، ولا بغيتها تمشي ليا لان فيشي. بحال دابا سورت تي تي اي تي تي 1 التي تي 1 تريي. كاسكو جا في قلت له شتي هاد لا كوموند هادي داكشي اللي غيخرج لك من الريزولتا ديالو ما تافيشيش ليا في ليكرون، لا صيفطوا ليا لواحد الفيشي تي تي 1 تريي. دابا الا درت ال اس شنلقى؟ غنلقى بان تزاد واحد الفيشي سميتو تي تي 1 تريي. ها ولا دخلت له ولا درت له مور تي تي 1 تريي، هو يبدا يبينوا لي افيشي بشويه بشويه. صافي. دونك الا لاحظتوا دابا هنا بحال انا دزت واحد الفيشي طومبورير ياك، جوغي بو نو با فيغ هاد لي دو زيتاب لان درت هنا جوج المراحل. شديت بحال داكشي اللي خرج ليا حطيته في فيشي، وعاد داكشي اللي خرج ليا في فيشي درت ليه لا كوموند مور. كان ممكن باش نديرو ديريكتومون واحد لا كوموند اللي هي تقول له سورت تي تي 1 وداكشي اللي غيخرج لك بايب. هذا كيتسمى البايب. البايب هو بحال لا تويوتري، بحال الكانال، بحال الطريق، بحال الجعبه ديال الماء. كتقول له خرج من هنا ودخل لهنا. سي بون. بايب اش مور. داكشي اللي غيخرج من هاد لا كوموند دخلوه لعند هاد لا كوموند في المور. شنو عطانا هنا؟ عطانا لو ميم ريزولتا. ها هو دابا بداو كيبانوا لنا لي زيليمون كي سون تريي. وهادي سي تري امبورطون لان لا ريديريكسيون عندنا فيها بحال بلوز او موان 3 ديال لي زيليمون. لا ريديريكسيون اون اونطري، لا ريديريكسيون اون سورتي، و اونطري مع سورتي. بحالاش اون سورتي؟ بحال كيف ما درنا دابا درنا ls supérieur par exemple fichier. الا درت دابا ls غنلقى واحد الفيشي سميتو تزاد عندنا واحد ليليمون سميتو فيشي. الى لا الا قلت له مور فيشي باردون باسكو فيشي سي افيك اس. فاش كنقول له كونتوني ميمكنش يكون خاوي. مور فيشي شنو عطاني؟ عطاني داكشي اللي كاين في الدوسي. الحاجه اللي غادي نتلاحظوا ان لي كولور ما بقاوش، سي نورمال لانه صيفط له لو تكست ماشي صيفط له الفورما. ساك لا ولا لا؟ صيفط له لو تكست اي نون با لو فورما. Le format n'est pas un objet éventuellement, c'est juste pour l'affichage, c'est juste pour rendre les choses plus belles. ولكن le conteneur هو لو تكست اللي كاين. دونك صيفط له لو تكست هادشي اللي كاين. دابا غتجي تقول لي واخا بغينا هاد الفيشي نزيدو عليه شي حاجه اخرى، بغينا في الاخر ديالو تكون لا دات ديت. الا درت ديت غتخرج لي لا دات. لا ديت غادي ندير لا سوبيريور فيشي. هنا انتبهوا ان الا درت لها ديت سوبيريور فيشي غادا ترومبلاسي داكشي اللي كان فيشي غيتمسح. انا ما بغيتش فيشي داكشي اللي كان فيه يتمسح، بغيتو يتزاد عليه. دونك كنديرو سوبيريور. دونك كتقول له سير لداك فيشي داكشي اللي كان فيه خليه وزيد عليه هاد ليليمون. دابا الا درنا مور فيشي يعطيني داك الكونتوني اللي كان عندي، ولكن في الاخر شنو زاد؟ ها هي تحت من الفيديو شنو زاد؟ زاد لا دات كو جي اجوتي. داكوغ. بعض المرات كنبغيو نحتاجو شي كوموند نديرو ليها ايفونتويلمون لوندري. بحال كتقول له غادي ندير لا كوموند سورت، ولكن ملي بغيتي تاخذ المعلومات ديالها منين بغيتي تاخذ من كات ديال فيشي. يعني خذ داكشي اللي ici donc c'est juste من فيشي tout simplement ماشي من كات. سي باسكو سي با اون كوموند لان ماشي دي بايب. دونك انا شنو قلت له دابا؟ قلت له غادي دير لي لا كوموند مور، ولكن منين غادي تجيب لي داكشي اللي غيتافي ولا لا كوموند سورت
تريي. ملي غتجيب لي داكشي اللي غيتريا فيها غتجيبو لي تو سامبلومون من لا كوموند اللي هي ولا من الفيشي اللي هو فيشي. سي تو سامبلومون اون اونطري اللي دارت. دونك عندنا لا ريديريكسيون اون اونطري هي هادي، عندنا لا ريديريكسيون اون سورتي هي هادي، اما سورتي باجو ولا سورتي افيك كرياسيون، وعندنا لا ريديريكسيون افيك لو بايب. لو بايب هو لو فات انني لا سورتي ديال حاجه كتستعمل في حاجه واحده اخرى اون طونك اليم. دونك شفنا دابا السورت، شفنا لا ريديريكسيون اللي هما هادو لاجو، وشفنا لو بايب. بحال دابا البايب كيتستعمل افيك لا كوموند grep. نرجعوا دابا لا كوموند grep باسكو هي اللي بقات لنا في هاد لابارتي اللي كاينه هنايا، ونشوفوا لو رول رابيد دو لا كوموند grep. grep هي ريشيرش، بحال دابا كات تي تي ولا كات فيشي. شنو كتعطيني؟ كتعطيني لو كونتوني ديال لي فيشي. انا بغيت نقلب على لو نون الظاهر في وسط هاد الفيشي هذا، غادي نقول له grep الظاهر فيشي. Ça marche. Qu'est-ce qu'il a fait à ce moment-là؟ هو باش قلب ليا في الفيشي سميتو على لا لين اللي فيها الظاهره واش بدها ليا. كيف ما ممكن نقلبوا على grep اي حاجه. دونك grep باغ اكزومبل تي 1 فيشي، هو لقى ليا تي 1 لقى ليا تي 1 لقى ليا تي 1 لقى ليا تي 1. دونك فين ما كيلقى لا لين اللي كاين فيها كيعطيني ايفونتوالمون سيت سيتوياسيون. فاش كتنفعنا غريب جينيرالمون؟ كتنفعنا ايفونتوالمون في لو كادر ديال لي بايب. بحالاش لاحظوا هنا واحد هنا بحال دابا غريب تعطاو ايفونتوالمون دي زيكزامبل بارابور ا سا. غريب تستعملات هنايا بارابور ا اون كوموند واحده اخرى، يعني لو ريزولتا ديال اون كوموند بغيت نقلب فيه على لي كوموند. بحال دابا نعطيكم مثال باش تفهموا هاد لا سيتوياسيون. كاين واحد لا كوموند اللي سميتها بي اس تيغ اف. بي اس تيغ اف كتافيشي ليا لي بروسيسوس كي سون اون كور ديكزيكسيون، وهاد المرات كيكونوا لي بروسيسوس كثار، وانا كنقلب على واحد البروسيسوس بيان ديفيني. بحالاش دابا حنا قلنا بان له تيرمينال سميتو الباتش ياك ولا لا؟ دونك انا غنقول له بحال دابا بي اس تيغ اف. داكشي اللي غادي يخرج لك الله يخليك عطيه لا كوموند غريب اللي غتقلب ليا فيه. علاش؟ على باتش. فاش تخرج ليا لو ريزولتا ما خرجش ليا ديك 500 لين ولا 600 لين اللي كاين عندي، il m'a affiché juste لي لين اللي فيهم الباتش. ها هي عطاني الباتش اون طونك اليمون. كيقول لي الباتش راه خدام به يوزر 1 وخدام به الروت، لان سي نورمال حنا كنا دخلنا في الاول بلا كوموند اسوسيي افيك سا، وهاد الباتش خدمات بيه لا كوموند غريب بور فير لا ريشيرش. دونك هادي اخر حاجه اللي دارت في لا ريشيرش، وهادي كدار جوست غير بور افيشي كو سي lui même un processus qui s'est exécuté à un moment donné. Donc فاش كيمشي يقلب كيلقى راسو حتى هو كوم بروسيسوس اون كور ديكزيكسيون. دونك شفنا لا كوموند ليس هيد تيل دبليو سي. بقات لنا ايفونتوالمون لا كوموند كات. ندير معكم ان اكزومبل رابيد بور لا كوموند كات. كات سي بور كوبي لي زيليمون، ولكن باش نديرو لا كوموند كات غادي خصنا ندخلو واحد الفيشي ايفونتوالمون افيك دي انفورماسيون بيان ديفيني. دونك غادي نديرو ان في اي ليست ça marche. وندخلو واحد لا ليست، غادي نديرو انسيرسيون، غادي نديرو لو نون البرينون لا دات. غادي ندير لو نون سي عزيز ولا علال ولا al espace عزيز. لا دات سي 2000. كاين ان اوتر كي سابيل بالحاج محمد 1999. كاين ان troisième qui est éventuellement Radi Rim 2001 et Tezi سنة 2002. دونك دابا بحال الا لاحظتوا عندي اون ليست اللي فيها 4 ديال لي بيرسون avec des noms prénoms dates associés avec ces éléments. C'est bon. غادي ندير دونك دابا échappe
de point X. Ce que je veux faire, c'est la première des choses, غادي ندير 4 ديال هذاك الفيشي 4 list. Vous voyez que j'ai la liste. دابا الا درت انا 4 تيري سي سي شنو هي كولون، هي بحال قلتي بغيت ناخذ دي كولون، ولكن هنا كيقول لي ياخذ دي كولون بروت، يعني بالنسبه له ا بي ار تي سي اون كولون، ال او ا c'est une colonne. Espace L, D, Z, c'est une colonne. La preuve, شنو هي؟ غنقولوا انا قطع لي باغ اكزومبل من 2 حتى ل 4. مناش من فيشي، من ليست. شنو جبد ليا؟ جبد ليا لي كولون الاولى الثانيه، ها هي الثانيه، الثالثه الرابعه وليسباس ال. دونك هنا مشى بار كولون بروت، بار كولون بروت، يعني ما كيفكرش واش كاين اسباس ما كاينش اسباس، ماشي شغل هو كينزل على لي زيليمون كولون بار كولون. كتجي كتقول لي هذا التقطيم في الحقيقه ما مزيانش، لانني بغيت باغ اكزومبل لي برينو، بغيت انا على لي برينو هما اللي بغيتهم يتافيشيو ليا، خصني نجي نستعمل واحد لا ميثود بوكو بلو زانجينيوز، يعني خصني بحال نعطيه معلومات زايدين. غنقول له شوف شتي انا بالنسبه ليا راه كل الفرق ما بين وحده ما بين لو نون لو برينون لا دات كندير بيناتهم دي اسباس، كاين اسباس اللي كيدار، دونك صافي خصني ندير غيومي اسباس غيومي. C'est-à-dire quoi? كنسميوها لو ديليميتور. ان ديليميتور qui a été utilisé هو l'espace 4-d. وسي مومون شنو بغيت؟ غنوليو عندي دي فيلد، دي شون، دي شون. شنو هما لي شون؟ بحال عندي لو بروميير شون، دوزيام شون، تروازيام شون، بحال داكشي ديال لي باز دو دوني. كاين سكون ابل دي شون دو باز دو دوني. لي شون دو باز دو دوني عندي ثلاثه ديال لي شون، ان شون كي سابيل لو نون، ان شون كي سابيل لو برينون، اي ان شون كي سابيل لا دات. شكون هو الشون اللي بغينا دابا؟ بغينا لو شون 2. سي بون. دونك 4 تيري دي ليسباس هو الديليميتور، هو الحاجه اللي كتفرق بيناتهم. اش من فيلد بغيت؟ فيلد 2. شنو جبد ليا؟ جبد ليا البرينون عزيز محمد ريم سامر. سي بون. كون درت هنايا اف 3 اش كان غادي يجبد ليا؟ اوتوماتيكمون كان غيجبد ليا لي دات. اف 1 سي لو بروميير شون associé avec ça. Donc il faut éventuellement considérer les champs بهذه الطريقه، و il faut considérer que اما الا درنا السي راه كدار بروت، الا درنا بالاف avec le délimiteur c'est éventuellement un scénario de field qui doit être utilisé. C'est bon. Donc j'espère que vous avez bien suivi les éléments هادو. Donc on se retrouve la prochaine inchallah باش نحاولوا نديروا les éléments. حاولوا تشوفوا هادو مع par rapport les activités, et s'il y a des questions donc نعاودوا نشوفوا le retour sur ces éléments là. D'ici là donc salam alaikum.